انور اقبال بلوچ ہما رژنائیں ستارہ انت کہ آ مروچی مئے نیاما نہ انت، بلے آئی رژنائی نہ فقط بلوچ چاگرد بلکیں ہمک پاکستانی دلا موجود انت۔ انور اقبال بلوچ ء وتی اداکاری ء چہ درستانی دل ء جاہ کتگ۔ 25 دسمبر 1949 ء ودی بوتگیں اے ستارہ نامداریں راہشون حاجی محمد اقبال بلوچ ء لوگ ء ودی بوتگ و وتی اداکاری ء چہ اداکاری ء جوہر و شمع آخری چٹان ء وڑیں نامداریں تامر ء پیش داشتگ۔ ایشی ء ابید ہم انور اقبال بلوچ ء بازیں ٹیلی ویژن سیریزاں فلم کار کتگ۔ آئی ء پاکستان ء اولی بلوچی تامر حمل و ماہگنج جوڑ کنگ ء تاج ہم سرا انت۔ انور اقبال صاحب ء جنک زباد انور مئے گوں ہمراہداری کنگ ء۔ جی زباد، انور اقبال صاحب ء زند ء بابت ء کمے مارا گیش بطور یک پتے شما چی گوشے، ڈائریکٹر و بطور یک ایکٹر شما آئی ء چون دیستگ؟ جی، السلام علیکم۔ بطور ڈائریکٹر اور ایکٹر تو آ بے شک یک بہترین فلم ساز است ات، نہ صرف بلوچی دنیا ء تہا بلکہ باقی نیشنلی اور انٹرنیشنلی وتی جوہر ء کہ استن منوائنتا۔ تو ماشاءاللہ کس مزنیں اداکارے است ات، ہدایتکارے است ات، تو درست زاننت۔ لیکن آ چکس زبردستیں پتے است ات، اے بارہ ء تہ من گوشگ کنین کہ مارا فخر انت کہ ما انور اقبال ء زاگ انت اور انی بھی ماشاءاللہ مارا دنیا ء تہ چکا نام ما کرتگ انت۔ درو آئی تربیت انت، آئی وجہ است انت۔ اکس مزنیں نامے دنیا ء تہ کرت کہ آئی پشت ء کہ است انت، آئی اولادن بھی ہما عزت، ہما وڑے کہ است انت، اہمیت دیگ بیت۔ تو مارا فخر انت کہ ما ماشاءاللہ چشیں پسے زاگ انت۔ باز باز منت وار زباد، تو مارا وہد دات۔